ਤੇ ਡੋਲੇ ਵੱਟਣ ਤਾਂ ਡਰ ਰੱਖ ਹੈਰਤ ਉੱਥੇ ਵੀ ਖਾ مزہ نہیں آیا پانچ دارے پانچ دان دے سوال آگنا
اللہ میری توبہ داڑی یار مارو جا ہے داڑی مارو جا یار اللہ میری توبہ جیڑا بندا ہن وی داڑی نہیں مرے دا کوڑی دا ویکھ کھڑی نہیں ہویا اج ہی اج تے آنا سال بڑیا شاباش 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 شاباش
لكن میرا سرجیدہ اتنا چتو کوئی نہیں بنیا سائیں بڑے بنائے جب پی اے کے اے بنایا تے دعا او خاور روان کلا وسیم رائے دا سرجیدہ دعا اس مہینے پھبائیو نے مہینہ ٹریننگ دتی ہے تے اینو صرف 28 مہینے دی ٹریننگ دے یا پی اے ان تو سجیم چرچر لیے پیسہ ہے اتنا دی گائے دے ہن دعا کریا ہے تے اج تک تیرا استاد نہیں لکا تے تو کیویں لکا چلو جی چلو جی ہائے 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 ہائے